بڑا ورز راتے او سڑی ہوئے وی بل وعدہ کوم مال والے وی الخضا میں تورا دا مال دو خبر واورا یو دا چی تور پا تور اشپا اخلا او دا سپین پختن اوکا بیای علا اخلا سپین خضا با اوکی خوزان لبینکے بل چالا بے اوکی او دا تورا بستا خضایی ما خبر پوئی گئی تورا ستا خضا دا او سپین با بیا دا بلوی بلا دا چی پا مخی دا ارچا لار پرتیوی رحمان بابا وی چی پا مخی دا ارچا لار پرتیوی که خاطر رای دا چین ما چین شمائی وی نا تاسو خیال لار نازیزانو عرض می داو چی غرز پا خضا کی خسلت او شرافت اغتا دے رنگ خبرانا دا چه خصلت او شرافت پا که دا انسانیت بی او نیک بی او دندار بی کرورها خیستا خذ دا دے خذ پختو کے قربان شد خیستا چه خیستا بخرم سپی نینو ام بزرگا شو بعضی خریس پی نیو که خیالم دا نو دا دے وجر عزیزانو تنور دوار که با آغا خذ و آغا سری پراتی دا دا پیغمبر حدیث ته و دا پیغمبر خوب ده چه کم سری خبالی خذ لری و پردو خذو پسی گل او کم سری خذ خبال میرون لری و پردو سرو پسی گل دی نن دا ٹون ملک حالو گو رای ما تا دا تفصیل ضرورت نیشت او دا خذ و میره چه مرشی تر قیامت پورے بددوی قبر دور تنوری کلم بے لم بے پاس روڑی ہو کلم بے خکتہ اوڑی ہو کلم بے پاس روڑی ہو کلم بے خکتہ کوا کنا طور پسے ختمون و خیراتون کوا ختمون و خیراتون دی ملیان و دازان لشودا گیری جوڑا کرے انا ختم ور پسیو کئی ہیلہ دا چخدہ